ሰላም ዝኸበርኩም ተኸታተልትና ከመይ ውዕልኩም? ጀይ ስቱድዮ ምድለዋቱ ጀሚሩ ኣሎም። ኣብ ኤርትራ ከቢድ ጥሜታ ንፀላልዩ ከም ዘሎ ካብ ዝተፈላለየ ቦታታት ሓበሬታ ይመፀና ኣሎ። ብፍላይ ድማ ኣብ ኣስመራ፣ መንደፈራ፣ ከምኡ ድማ ኣብ ዓዲ ቀይሕ፣ ኣብ ካልኦት ዓበይቲ ከተማታት ናይ ኤርትራ ህዝብና ብፍላይ ድማ ተንስድራታት ካብ ኢደን ናብ ኣፈን ዝነበረ ኣብ ከቢድ ጥሜት ወዲቐን ከም ዘለዋ ይግለጽ ኣሎ። ኣብ ዝሓለፈ ግዜ ኣድጋ በቕሊ ዝኾኑ ደገፍቲ ህግደፍ ነቲ ስርዓት ዘዋፅዎ ዝነበረ ገንዘብ ኣምንታይ ከም ዝኣተወ ዝፍለጥ ነገር የለን። ብዘይካዚ ነዚ ጥሜት እዚ መዝሚዙ ድማ ኣብዚ ህዝቢ ኣብ ገለ ከባቢ ከክልተ ሚእቲ ኣብ ገለ ከባቢ ድማ ሓሙሽተ ሚእቲ ካብ ስድራ ቤታት ገንዘብ እንዳመንጠለ ንጥሜት ዝተጠቕዑ ዜጋታት ክልግስ እናበለ ይንቀሳቐስ ኣሎ። ዝሕዝን እዩ። መግለፂ ክንህቦ ኹኑ ጥሜትን ከይኣቕለን ሒዘንኦ ዘለዋ ገንዘብ እውን ኣስቤዛታት ክገዝኣሉ ወይ ክገብራሉ ዝኽእላ መንገድታት ስለዘይብለን ተን ስድራ ቤታት ኣብ ርእሲ ጥሜተን ገንዘበን እንዳተመንጠለ ድማ ኣብ ከቢድ ስቃይ ወዲቐን ከም ዘለዋ እዩ ዝግለፅ ዘሎ። ነፍሲ ወከፍ ሰብ ደው ኢሉ ከረጋግፆ ዝኽእል ጉዳይ እዚ ብዙሓት ስድራ ቤታት ዝሓበሬታ እዚ ይሕብሩ ኣሎ። ብዘይካዚ ኣብ ዶባት ዝርከብ ህዝብና ብሰንኪ ዘጋጥሞ ጥሜት ንደቁ ንነብሱን ዝኸውን ኣስቤዛ ካብ ትግራይ ከይዱ ኣብ ዝገዝኣሉ ዘሎ እዋን ኣብ ዶባት ዘለዉ ብሽም ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣስኪሮም ዘሎ ሰራዊት ነቶም ኣብ ዶባት ዝነብሩ ህዝብና ካብ ትግራይ ከይዶም ዝገዝእዎ ዘሎ ኣስቤዛታት እንዳመንጠሉ ንበዕላቶም ይጥቀምሉ ከም ዘለዉ ፀብጻባት በፂሕና ኣሎ። እቲ ኣብ ዶብ ዘለውን ካብ ትግራይ ከይዱ ዘምፆ ኣስቤዛ ብሽም ኮንትሮባንድ ተፀዊዑ ኪሎ ኮሚደረ፣ ኪሎ ሽጉርቲ ተሓይልታት ምክልኻል ዝበሃል ሰራዊት ክምንጥል ይውዕል ኣሎ ማለት እዩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ እውን እቲ ምድላዋት ኩናት ዝበሃል ኣንጻር ወያነ ድሮ ምንቅስቃሳት ተጀሚሩ ኣሎ። ብሸንኽ ኤርትራ ህግደፍ ምድላዋት ካብ ምግባር ድሕራ ይበለ ናይ ሰራዊት ምንቅስቃሳትን ምግዓዓዝን ይገብር ኣሎ። ብዘይካዚ ኣብ ኦሮምያ ከይተረፈ ምትእታዋት ገይሩ ከም ዘሎ ብጭቡጥ በፂሕና ኣሎ። ትፅብጻብ ኣብ ናይ ቀዳም ፈኖና ክንዝርግሖ ክንፍትን ኢና። እዚ ናይ ጥሜት ጉዳይ ገለገለ ሰባት ወይ ከዓ ፀበብቲ ወይ ከዓ ድሑራት ሰባት ኣብ ገለገለ ከባቢ ጥራሕ ዘጋጠመ ገይሮም ዝገልፅዎ ምህላዎም ካብቲ ዝሕዝን እዩ። ብዝኾነ ከምኡ ኢሎም ክዛረቡን ብዛዕባ እቲ ንውክለና ዝብል ህዝቢ ክዛረቡ መሰለው ካትኾነ ንሕና እውን ብዛዕባ እቲ ዝመፀናሉ ሕብረተሰብ ክንዛረብ ግዴታ ስለ ዘለና እዚ ኣጋጢሙ ዘሎ ጥሜት ኣብ ሕብረተሰብና ህፃናትና ብጥሜት ተጠቂዖም እቲ ዘሰካሕ ኩነታት ናይ የመን ኣባና ከይድገም ኣብ ዘፍራሕ ኩነታት ከም ዘሎ ዝኾነ ይኹን ሰብ ኣብ ደገ ዘሎ ክርድኦ ክኽእል ኣለዎ። ምናልባት ኣብ ከብዲ ፅጉብ ጡም የለን ዝብል ብሂል ከየጥቃዓና ክንጥንቀቅ ክንክእል ኣለና። ምክንያቱ ኣብ ደገ ስለ ንቕመጥ ፍሬጅ ከከፊትና ስለ ንበልዕ ዘለና ዝጠሚ ህዝቢ የለን ኢልና ክንሓስብ ንኽእል ንኸውን ወይ ከምኡ ዝሓስቡ ሰባት ኩሉ ይኽእሉ ኾኑ እቶም ህዝብና ተወፂዑ ኣሎ እንብል ኣብ ኤርትራ መሰረታዊ ለውጢ ትስርዓትን ታሪኹን ተሓግሒጉ ካብዚ ሃገር እዚ ክጠፋእ ኣለዎ ዝብል መርገፂ ዘለኩም ኣብ ደገ ዘለኹም ነዚ ኣብ ውሽጢ ሃገር ዘጋጥመ ወይ ኣጋጢሙ ዘሎ ናይ ጥሜት ኩነታት እንታይ ዓይነት መፍትሒ ክግበሩ ከም ዘለዎ ክንሓስበሉ ወይ ክንዘራረበሉ ኣገዳሲ እዩ። እቲ ስርዓት ክልተ ነገራት እዩ። ሓደት ናይ ሞሻብ ካብ ክልተ መያዝ ኣትሒዙ ኣብያተ ትምህርቲ ይኹኑ ኣብያተ ንግዲ ትካላት እንተዓጭ ኮፍ ካብ ዝብል ካብ ክልተ መያዝ ኣትሒዙ ስጋብ ሕጂ ኣብቲ ሃገር ዘሎ ብሽም ሓይሊ ዕማም ቆይሙ ዘሎ ኣብ ዕለት 22 ናብ ዘውፅኦ መግለፂ ድማ እዚ ሞሻብ ተባሂሉ ዝፅዋዕ ዘሎ ላግፂ ንዘይተወሰነ እዋን ክቕፅል እዩ ዝብል መምርሒ ሂቡ ዘሎ። እቲ ዝገርም 39 ሕሙማት ጥራሕም ነይሮምና 39 ከዓ ይሕዊናዮም ኣብ ዝበሃለሉ ዘሎ እዋን እቲ ናይ ሞሻባ ምስርሒ ግን ክቕፅል እዩ ዝብል ንዕቀት ኣብ ልዕሊ ህዝቢ ብዝተኻለ ነቲ ህዝቢ ብጥሜት ከም ዝማስን ትገብሮ እቲ ኣብ ደገ ዘሎ ህዝቢ ድማ ዳግማይ ገንዘብ ንኸዋፅእ ንምግዳድ ዘዕላምኡ ስራሕ እዩ ዝካየ ዘሎ ማለት እዩ።
مبزحته مبزح على فك زي بشم كورونا فيروس تباهي لكوات أتصن حق نزم ترى أنا تميت زي كالا خل زي كلو إكات منقستي نتنا بزبي كاركوا وين هزبي كرود أو زي كل تخوين أنهم تواجنا زبل كنت عقا يرعلن تهلو ناتيم ترقم زلو يكون أن تغطيعهم أي تغطيعهم تم تصوي قدية لأن مخنعتهم ني سرعة زبهارن ني سرعة زي أكايدان ناتفلتي تقنزب كوات أتاقيرو أبكازنا والكسبات كخمزاتو خامج جمارات حيزنا نقرأكم زينا برنايو بزيكاتو ما أفريكا زوركو زيكاتاتنا work permission ويكا تي ناي سراح فقاد كرخو بنتر أخوينا تي باسبورت خلو ومسل الزلو نخلو نقرات النافلتو بقديتا خواتو تصاني حميم قنزب أبها قرات إوروبان أميريكان زرلو خمقن نت سرعات بقنزب كتحقزو تصانحهم بالطعمي كابتي زحزن زقر منيو بزقن زبزي أبي آتيو لكم تحطو زيت غول درجة نفلتنا كام زيت حطو من رقز أنياتاتنا مغنياتو كوني لكم تهزبي كهلق عم سرح تنطفو زر لكم سلزخونكم مالاتيو حجي تسرعات زموشاب سقاب ستيتو السنة قزيخ قطليلو أنو حوزو لو مغنيات قنزب كابزبي نمو تايت غنت علامة بزيكا زيت يوم كابتن موشاب غزي خبد جمر تهزبي كابعلت كندز قعد صي مو خلو زاد لي كاسبي زاتات غزي خا قمت سلا زيت بهالم هندبت كل نغر سلا استعط وغلغل السدراتات بفلاي حنت خيلو سرنا يون زي بلانين تعاجن من قصقاس كاب بحق ز حتى تغيرو ام نو سكف ام غلطات سراويتنا غبره نزا تنفس نخرك كاب جزو ندق جزو تصون باباتر نات دسق كم زاتو يزكبر زلو اتي سراويتنا يزبحل زلو سراويت ما اينز نغير زفصم زلو معناتي ابتشو عقزي زفري زنبرو حرصت ون تخونه اتي زفري و زنبرو وي تنطق بولم زنبرات تكالات وي نغداو تكالات وي دمانا اشدو كانات سلاز تعاصوا افري مو زنبرو فريات كله من قصها جرو وسيرو نسراويت كم زوهاب أبقل بوتات جرو أبقل بوتات كا كم زوكو حافي خوينو مالتيم بزيكا زون تناي أم بتقى نجر أب إيرتراس ل بساحة الزر زلون أبقل قلة مهرتات حدقات كم زكات أم زكريم إذا خم زيلون كلو نسرعة الزن تأيز دل زلون نزهز بزي معارك نزي أبو حاجة قط ميتن أبو سكة أكون تاتن كور نزف التنزل لو مخنات أنت أي تمستير ونعنا في اللي هو لنا عيون كرد أني خلي اللي مالتي سلازي إذا خمزة عينة شقرات مكراتات بزي كاتي أبو إتيبيا زلو في اللي مع عسكرات تقرأي زلو هزبنا مالتي قط إمو زلو محبرة وشقرات تميتن أوش تأير ترا زقات أم زلو مكراتاتن تميتن دما تزعبي ارستيني عالمنا خيكون كبت زفرحي متش ما بزحل في قزي زرعنا يو ابي من كندهز بزهل قطميت ويكا ازب اللعسينا زيسانة تصدر بيتات ابي من بزوحات كم زينبرا نزكري زي حجي ابي ارترا زقات مزولو تميتون كالليل كخون زيك التميتيوم سلزي تي كنغورز قبارنا فتح انتايو كن الزرار ولا قداسيو نزخولي لو معلتي السودياتي زلوخ معلتي ومغناتو بتعمي كبدخاز بالعمل اغتاتي يزو بتحنا بتيلفون دولنا زرخا خبنا يومون نزح بريتا زيوم نزو قلتولنا زلو معلتي اب زحالف اوان بتلاقا قامي بزعبه هلو كونتات كورونا فيروس بيرترا مقلق سات نهبكم نيرناينا تب كورونا كابز جمر ويكا زحمام زين عالم كاتكا عخابز جمر هكدف بفلاي دمانتيا ماكل ناي كلو مكس قاسات ناي كورونا فيروس زينا برات دوباي كاب دوباي زمانا لس زبر هزبينا بيرترا بنات ايو كوتو تانيحوم عد قبل زخون ودقفت هكدف ونابس فلالي كورونا عط عالم زنبرو تي كورونا متجمرة بقطتها ناب ايرترام هدامي مجميرا مخنياتو تناي سراح كونتات كو عدس اسلز جمرة ناي تمرت كونتات كو عدس اسلز جمرة اب ايرترا كيدنا كن حلفوة تقزيب مبال ببزحي دقفت ناي هكدف ويكاتهم كلتهم ايتاويت النخفولو نهزبنا كهل كرازو قبلو زلو ابتشع قزينا اب ايرترا ببزحي اتو اسلز نبرو زم سواد زياتم حيزم وزاعت وزنور قنزب كويكا كمنشاط وصل زنورم اب سالسان سلسان موشة بيتات نمجمع رأي قزيل على حدش حسابات وش بنيريو اب تي سالسان سلسان موشة بيتات مبزاحت اوهوتي على سلسان برد ما
زبل عنستن كربتا ونا جبر حزم مزمتو دولارات أو خرجة في جبرانير مالتهم نتهم قليهم كاب دجز مصرما نوشتي حبرة السب كم زعاتو غيرو نتحمام كراب حفتين نيريو مجن تي أملاخون حلي فصل زيابو تهزبي كتحمام كراب حيك على انجن نتهم حايمنا زوالو أبستفال علي كورنا عتني تهاجر زنابور السوات ككاب زنابورو كل عمام كورلو انكولي نتهم سأم زرخو زنابور السوات نام تي أبتي سلسان سلسل موشاوي تاتزوت هم نيرو كابزي آتوم سلسان شعات تاني رخي بيزول تسرعات تقوط رقن لعليهم مخانو إنان فلت إذن كابتوم رخي بيهم زبالهم سلسان شعات تن سلسان شعات تيهم كامزا حاويو خقل لسن كولو تستطق عملو تاكتيك دمع بزي حكمناو من قدي موغاني زبال بمن قدي يمان بمسارتنا يمان قبر مسكال شارلي تساب تساب زوم أبستفال علي موشا بيتات مجمارك زي الشحات يوم زنورو دحارقنا بسلسة الشحاك هابي كبز بولو توشا بتقن كلاتهم بستو قبرو لمرمرانات عوات يوم ننا بوتو مكيرو مكاب تتبهاله نمن تايتي ناي موشا مسرح حي العمام نزي توسنا قزي قطر علو بمبال سب أبقى قزو بتميت كموتي قبر زور لكن كلاتنا بطبق خريو زلنا كدائي أبلع لزي هزبنا جون السايديز في تصم زلهم بفلاي دما أبكى بساتات نير ترى كل جزء خمسة زارو عبيت ختماتنا زقت أمزلو تميت راح زي يكون ولا في تقط أرات ونزقت أمزلو تميت بالطعمي زحزني بزحت حرص رخيبنا الزرار من سواته لو بقلت يوم زنا أقول خلو من فرحة زبها النجار اللي نبتيه له فرمالتيو سلزي بستخ عالمة أن خنجر زقبا أنا نجرات ترى اللي هو أقدمنا خنجره أقداسيم أبي بوتها كومنت تي ناتكم حبرتا تصحفلنا تصفى قبر نزي أقات إمونا زولو شقرات تاي عانت مفتيح قبر زخل مرسات ممكن تصبخن فتينا تي نحنا نعملو كخون زنوورون نسرع تزي بعد قاوة حيلي ويكاني بحيلي تقلالا مجمساسي نيرو قلنا بسنا فتينا كوف كابلنا نزح جزر لهو اللو كنتات ويكا نزبع له هكذا في كسور وزف تنزل لنا يكينات نجرات ونمدم دم تون تايكم تخون سلا زيت أفعلنا سقاب شعو كركب زكاء على تاوت يتي خون أون تاوت يت تهزبين كابت ميت نمجل قال خون جورس قبانا نجرات نتلي خون الزرع رب الله قد دسيم بفلاي دم مع عسكرات زل لو زي قاتتنا أبتقرأي بفلاي زل لو زي قاتتنا كل جزء كان كاتطلم ويك أقعد يومهم زول الشجر بسنك مس معناي مع كلام من جزء إثيوبيا أمكم دم مع إسياس أفريقيا أبي كبير كلولاكم زول كلات ما نفلطيو زيت راح زي كناون قبل بيا فقدو مزرعة تاتن أبناء يونس أر كم تاتن تعات يوم زول زي كاتطناون نحدا قعد يوم التقليم زول زي كاتطيم سلازيتي كن جورس كبانا نجرات كن الزرار ولو أقداسيو نزعب ديت زيك وكمي أتي مالتي بزيك هذه خمطة قديمة زنوركم أبدو بتزول هزبنا وإن كابتن غريزم تزول السويسة ثلاثنا ثمان تلا تم سرعت بعلاتهم يبل عولو تناي كينات مدلاو ون بيرتع من قص عصات كيرالو أب أورومو ويكل الأورومي عدمة من قص عصات ناي هقدف ويكسرعت هقدف يرى خمزلو بعلم تم أورومو مجلس ساتي هو اللويم سلازي تي زول هلو كوناتات زي مسل أبزي كل التمعال تي سقاب كرام زولك سيد ماهنة تي كوناتات نايت ميت كوناتات رينا كنبلا سوكو مينا مالت سنة معالتين